اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 26 مارچ 2025 جو ڏينهن آهي ۽ اڄ اسان جو موضوع آهي سيد اميد علي شاهه صاحب جن جي جيڪو نسل جو شجرو آهي ان کي بيان ڪرڻ. سيد اميد علي شاهه کي چار پٽ آهن، سيد عبدالخالق شاهه، سيد محمد شاهه، سيد امير علي شاهه، سيد فقير علي شاهه. سيد عبدالخالق کي ٽي پٽ آهن، سيد اڪبر شاهه، سيد اصغر شاهه، سيد امير علي شاهه. سيد محمد شاهه کي هڪ پٽ آهي، سيد عباس علي شاهه. سيد امير علي شاهه کي هڪ پٽ آهي، سيد عطا محمد شاهه. سيد فقير علي شاهه کي هڪ پٽ آهي، سيد عبدالواحد شاهه عرف سيد وادل شاهه. سيد اڪبر شاهه کي ٽي پٽ آهن، سيد امداد علي شاهه، سيد اميد علي شاهه، سيد عبدالخالق شاهه. سيد عباس علي شاهه کي چار پٽ آهن، سيد ظفر علي شاهه، سيد مظفر علي شاهه، سيد ديدار علي شاهه، سيد لياقت علي شاهه. سيد عطا محمد شاهه کي ٽي پٽ آهن، سيد امير علي شاهه، سيد نياز حسين شاهه عرف مست، سيد نذير علي شاهه. سيد امداد علي شاهه کي ٽي پٽ آهن، سيد اعجاز علي شاهه، سيد ممتاز علي شاهه، سيد سرفراز علي شاهه. سيد اميد علي شاهه کي چار پٽ آهن، سيد ذوالفقار علي شاهه، سيد اياز علي شاهه، سيد اشفاق علي شاهه، سيد طارق علي شاهه. سيد عبدالخالق شاهه کي هڪ پٽ آهي، سيد علي رضا شاهه عرف سيد خادم حسين شاهه. سيد ظفر علي شاهه کي هڪ پٽ آهي، سيد اظهر علي شاهه. سيد مظفر علي شاهه کي ٻه پٽ آهن، سيد منور علي شاهه، سيد اطهر علي شاهه. سيد لياقت علي شاهه کي ٻه پٽ آهن، سيد عباس علي شاهه، سيد ذاڪر علي شاهه. سيد امير علي شاهه کي پنج پٽ آهن، سيد انور علي شاهه، سيد امتياز علي شاهه، سيد مشتاق علي شاهه، سيد عطا محمد شاهه عرف ننڍو شاهه، سيد رفيق احمد شاهه. سيد نذير علي شاهه کي هڪ پٽ آهي، سيد فقير علي شاهه عرف اظهار علي شاهه. سيد اعجاز علي شاهه کي ٻه پٽ آهن، سيد غلام نبي شاهه، سيد غلام حسين شاهه. سيد ممتاز علي شاهه کي ٽي پٽ آهن، سيد صفدر علي شاهه عرف سيفي، سيد حيدر علي شاهه، سيد سڪندر علي شاهه. سيد سرفراز علي شاهه کي ٻه پٽ آهن، سيد غضنفر علي شاهه، سيد امداد علي شاهه. سيد انور علي شاهه کي ٻه پٽ آهن، سيد سليم علي شاهه، سيد ڪليم علي شاهه. سيد امتياز علي شاهه کي هڪ پٽ آهي، سيد نويد علي شاهه. سيد عطا محمد شاهه کي چار پٽ آهن، سيد امير علي شاهه، سيد انيس علي شاهه، سيد فيصل علي شاهه، سيد جنيد علي شاهه. سيد رفيق احمد شاهه کي هڪ پٽ آهي، سيد توفيق علي شاهه. سيد خادم حسين شاهه کي ٻه پٽ آهن، سيد عبدالخالق شاهه، سيد آصف علي شاهه. سيد اظهر علي شاهه کي هڪ پٽ آهي، سيد مظفر علي شاهه. سيد فقير علي شاهه کي ٽي پٽ آهن، سيد نذير علي شاهه، سيد نياز علي شاهه، سيد ولايت علي شاهه. سيد ذوالفقار علي شاهه کي ٻه پٽ آهن، سيد طاهر علي شاهه، سيد وقار علي شاهه. سيد اياز علي شاهه کي ٻه پٽ آهن، سيد پرويز علي شاهه، سيد عرفان علي شاهه. سيد اشفاق علي شاهه کي هڪ پٽ آهي، سيد حسنين علي شاهه. سيد غلام نبي شاهه کي ٻه پٽ آهن، سيد حسن علي شاهه، سيد محسن علي شاهه. سيد صفدر علي شاهه کي هڪ پٽ آهي، سيد غلام مهدي شاهه. سيد حيدر علي شاهه کي هڪ پٽ آهي، سيد احمد علي شاهه. سيد سڪندر علي شاهه کي هڪ پٽ آهي، سيد مدثر علي شاهه. سيد سليم علي شاهه کي ٽي پٽ آهن، سيد مدائي علي شاهه، سيد رجب علي شاهه، سيد ياسر علي شاهه. سيد ڪليم علي شاهه کي ٽي پٽ آهن، سيد غلام تقي شاهه، سيد علي نقي شاهه، سيد الطاف حسين شاهه. سيد امير علي شاهه کي هڪ پٽ آهي، سيد فرمان علي شاهه. جزاڪ الله.